دائتو آهي دنيا ۽ انهيء جو نگهبان. توحيد هڪ حقيقت آهي. نبوت هڪ شريعت آهي. امامت هڪ طريقت آهي، جنهن لاء نبيء جي وصيت آهي. مڃ نه مڃ تنهنجي طبيعت آهي، ليڪن نبيء ڪئي وصيت آهي. جهنم انهن جي قسمت آ، وساريو دل خم جو ميدان، عجيب تنهنجو آ جهان، بندو ڪندو خود بيان. الله به هڪ، اسلام به هڪ، نبي به هڪ، قرآن به هڪ، ڪعبو به هڪ ته ايمان به هڪ، پر اسان نه ٿي سگهياسين هڪ. جدا جدا رهڻ جو سبب آهي هڪ، جو اسان جو امام نه آهي هڪ. اسان ڇڏي ڏنو قرآن کي ۽ ڀلايو نبيء جو آهي فرمان، عجيب تنهنجو آ جهان، بندو ڪندو خود بيان. فرمان ڪيو. الله ڏنو اسان ڇڏي ڏنو. نبيء ڏسيو اسان ڇڏي ڏنو. ڪوثر جو مالڪ ڇڏي ڏنو. سردار جنت جو ڇڏي ڏنو. جڏهن اهڙو هادي ڇڏي ڏنو تڏهن الله نبيء به ڇڏي ڏنو. تڏهن ته ساري دنيا ۾ ذليل ۽ خوار آهي مسلمان. عجيب تنهنجو آ جهان، بندو تنهنجو ڪهڙو جهان. نبيء کي آ روئاريو جن. زهرا کي آ رنجايو جن. عليء جو حق ڦٻايو جن. حسن کي زهر ڏياريو جن. حسين کي قتل ڪرايو جن. سجاد کي درد رلايو جن. ڪم نه اينديون تن ظالمن کي روزا نمازون حج توڙي هجن ڀلي اهي حافظ قرآن عجيب تنهنجو آ جهان بندو ڪندو ڪهڙو قرآن. باقر کي زهر ڏياريو جن. صادق کي آ ستايو جن. ڪاظم کي قيد ڪرايو جن. رضا کي آ رلايو جن. تقيء کي آ رنجايو جن. نقيء سان نه نڀايو جن. عسڪري ۽ مهدي آهن هڃان تن جي ظلمن جو ئي نشان عجيب تنهنجو آ جهان بندو ڪندو ڪهڙو بيان. حال نه ماضيء تي نظر ڪر، مرسل مٺي سرور تي نظر ڪر، حق جي هادي حيدر تي نظر ڪر، فاطمه منهنجي دختر تي نظر ڪر، نبيء جي نواسن شبير و شبر تي نظر ڪر، ويندي مهديء تائين هر رهبر تي نظر ڪر، ظلم به تن تي تن هيا ڪيا، ٿيل جن تي هيا احسان، عجيب تنهنجو آ جهان، بندو ڪندو ڪهڙو بيان. ظلم جو پلئه اڃا آهي رهيل، جيڪو حسين ابن عليء تي ٿيل. جيڪو عبرت جو آهي ڪٺل، خدا کي آ سارو منزل ٿيل، نبيء جو سارو باغ اجڙيل، عصمت باغ عصمت جو هر گل ڪٽيل، اهو ٿيندو پلئه تڏهن، جڏهن ايندو مهدي امام زمان، عجيب تنهنجو آ جهان، بندو ڪندو ڪهڙو بيان. دنيا ۾ عدل ٿيندو ضرور، مهديء جو جڏهن ٿيندو ظهور، ظالمن جو ٽٽي ويندو غرور، مومن هوندا خوشيء ۾ سرور، نه رهندو هت ڪو فتنو فجور. محبن سان جن به ڪيو آهي ڪرور، ٿي ويندو جلد تنهنجو دين ۽ دنيا سڀ ڪجهه ويران، عجيب تنهنجو آ جهان، بندو ڪندو ڪهڙو بيان. مالڪ بس هاڻي گهڻو ٿي چڪو، برباد آ دنيا مدينو نه ڪو، هر مومن دعائون گهري ٿڪو، ايمان جن جو به آهي پڪو، صبح شام در خدا تي جهڪو، چوندو آ خدا بس ٿورو رڪو، مان عادل آهيان، ظالمن لاء قهار، مؤمنن لاء رحيم ۽ رحمان، عجيب تنهنجو آ جهان، بندو ڪندو ڪهڙو بيان. وزير الله کان ڪجهه جيئڻ وزير ڪجهه عرصو الله کان جيئڻ ٿو گهري، انهيء زندگيء ۾ اڃا ڪجهه ڪرڻ ٿو گهري، معصومن جا روزا چمڻ ٿو گهري، مهديء کي به ڏسڻ ٿو گهري، اهو امام سان گڏجي دشمنن سان وڙهڻ ٿو گهري، اهو شهادت جي شرف سان مرڻ ٿو گهري. شهادت جي شرف سان مرڻ ٿو گهري، پوء لحد ۾ لهندو فخر سان بنجي مولا عليء جو مهمان، عجيب تنهنجو آ جهان، بندو ڪندو ڪهڙو بيان، بنائي تو آ هي دنيا، آهين انهيء جي نگهبان. ٻيو پنهنجي اسلام جي سماج.